نو دا تعاون علی الاسم والعدوان دے تعاون علی الاسم والعدوان منکے نو سائل مراد قومی مفاداتو دا پارا چھ خلق کم سوال کئی او چندہ جمع کئی وفی الرقاب او دای مال خرچ کئی وفی فک الرقاب فک دلتا مقدر دے پخلا سولو دا سٹونو کی یو سڑے قیدی دے اغیر پارا چندہو کو را اخلاسی کا اسم پا مزار شبرغان کابل و جلال آباد کی بلا قیدیان لگیا دے پا قیدو بند کری او اغا ظالمان دا یو قیدی دا پارا دود والا کدری دری لکر پای واری خکار دادے چھ تندہ زمشی او دا قیدیان پر اخلاسی وفی الرقابی اے وفی فکر رقاب چھ رقاب لگیا دے آزادی دیکھے مکاتبم داخل لے مکاتب اغا غلام توائی چھ مولا ورسر بدلی کتابت کرے چھ غلام تجارت کوا او لزر روپی جمع کنو ما تیرا کنو زبا دے آزاد کم نو دی مکاتب تم سے پیسی ورکا چھرے پی خپل غاڑا آزاد کی نو وفی الرقاب فلقت حمل عقبہ وما ادراک مل عقبہ فک رقبہ فک رقبہ دے غلام آزاد اول دا دلوی ثواب دے وَأَقَامَ الصَّلَاةَ پابندی سر کئی مز اصول دا نجات دو خبری دی اصلاح عقیدہ او اصلاح عمل اصلاح عقیدہ ہم دگا ایمان مجمل و ایمان مفصل لے آمنت باللہ وملائکته وکتبه ورسله والیوم الآخر والقدر خیره وشره من اللہ تعالی والباس بعد الموت آمنت باللہ کما ہوا باسمائه وصفاته وقبلت جميع احکامه اقرار باللسان وتصدیق بالقلب واقام الصلاة وآت الزکاة والموفون بعهدهم او اگا کسان چی وادی پورا کئی پدی بانے اعتراض دے چی والموفین پکار دے دا والموفون مرفوع والی را دے نو دا معطوف دے فمن آمن بانے ولیکن ذل بر الموفون بعهدهم خاوند نے کئی اگر چا وادی پورا کئی یا پا ضمیر دے من آمن بانے عطف دے یا والموفون خبر دے دا پار دا مبتدا محذوفی وهم الموفون چاکہ چدا صفتنا موجود دینو آگئی وعدم پورا کئی والموفون خبر دا پار دا مبتدا محذوفی شو وهم الموفون او یا الموفون فمن آمن من رے ولیکن ذل بر الموفون نیک خاوند نیکی اگل چو وعدی پورا کئی بعهدهم برابر خبر دا چدا وعده دا اللہ سروی او کدا بندگانو سروی اذا عاهدوا کل چدای وعدو کی دا اللہ یا دا خلق سر پا بیع پا اجارا یا امانتونو کی چی چا سر سوادو کی آوادا بیا پورا کئی الکریم اذا وعد وفا او آیت المنافق سلاسو کسان چی صبر کا ان کی دی فی الباسائے پا فقرائی او پا سختائی کی دا والصابرونم یو قرآت تے والموفون بیعاتیم اغاہدو والصابرون یو قرآت کی والصابرون لے او کم قرآت کی چی والصابرین لے ندام چکم ننو منصوب دے پا فعل مقدر سرا واخص الصابرین خاص کر چی پدائی کی کم صابرین دی دا غی درجہ بیالوی ارہ یا امدحو الصابرین ما امدحو مقدر سر دا چکم دنو منصوب دے فی الباسائی پا فقرائی و تنگائی کے والدرائی و پا بیمارائی کے کہ غریبی پیراشی من صابر رہے کہ بیماری پیراشی من جزا فضا نکے بلکہ وہی رضا مولا ازہم اولا ضرب الحبیب زبیب وحین الباسی و دا جنگ پا وقتی دا جنگ پا وقتی لگیا دے پا گولی لگی دے رہے لیکن پروائے نشتے دا خوشحال دے چدا دا اللہ تعالیٰ پلار کی دا زخم یا دا شہادت ما تنصیب کی وحین الباس اے وحین القتال کل چلے قتال و جہاد کی اولائک الذین صدقو اولائک الموصوفون بما ذکر دا مخکنی موصوفین چاگئی چکم ننو پا اللہ و پرد دا آخرت و ملائکو کتابون و پیغمبرانو من ایمان مراری
او دا اللہ تعالیٰ پر آرہا کہ مینم ورکی و مندون و زکاتونم ورکی دا کسان صدقو دا رشتون دی پہ ایمان کی دا رشتون دی رشتون مومن دیتا ہوئی چھ خدای و رسول و ملائکی و کتابون ارسمانی او بیاد اللہ تعالیٰ پر آرہا کہ مالم خرچ کئی مال دا رشتون دی وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ او دا کسان متقیان دی یا ایوہ الذین آمنو اے مومنانو کتبا علیک اس اغم سلی بینی گی چگہ ملت اسلامی مضبوط ہے کم خبری چھ ملت اسلامی مضبوط ہے دا غیر ذکر دا قصاصم دا ملت اسلامی دا پارا بنیادی دے شیر قانون دے یو سڑی یو سڑی قتل کو او پنے قاتل بانے گواہانو گواہی ورکا یا قاتل پخپل اعتراف کو چھاو دا قتل ما کڑے دے نو دا قاتل با اس قصاص کے دا قاتل با قصاص کے نو دا قصاص توجنے بے سوکم قتل نکی پنے کے ملت مضبوطی گی دا جاہلیت پا زمانہ کے با چھو سڑی قتلو کو نو بیا دا مقتل و رسو با دا قاتل پلاو وجلو او دا قاتل رونے بے وجل ماما گانا ترونے حلکا چاچی جرم کرے اگر تا سنو آئے نا قاتل با قصاص کی گی دا قاتل رونا تر مران و جرم نہ کرے نہ دا جاہلیت ترسم تردید بلکہ دا سی ظالمانو چھ دے اوتن پا بدل کے بے لسنم بے دا غینا قتل کل دا اسلام چرا گئے دا مساوات او دا عدل قانون قائم کو وَلَكُمْ او دیتَا سُلَرَا فِي الْقِصَاسِ يَا اَيُّهَا الَّذِينَ آمَنُوا كُتِبَ عَلَيْكُمُ الْقِصَاسِ پتا سباندے لازم دے قصاص فی القتلا پا مقتولینو کے قتلا دا قتیل جمع دا لکا مرضا دا مریض جمع دا شتا دا شتید جمع دا الحر بالحر الحر یقتص بالحر حر دا حر مقابلہ کے قصاص کے الحر یقتص بالحر والعبد بالعبد والعبد یقتص بالعبد والانسا بالانسا خذکو لگی دا خذ وجلا دا قاتل ودا غی بدل کے قصاص کے عمر ابن عبدالعزیز او حسن بصری او عطا اکریما امام مالک اغیوی الحر لا يقتل بالعبد کوئی حر غلام وجلوی نو دا حر بدا غلام مقابلہ کے نا قصاص کے یا کوئی سڑیو لگی دا خذ وجلا دا خذ با دا سڑے با دا خذ بدل کے نقے احساس کے زمان امام ابو حنیفہ رحمت اللہ لے امام شعبی ابراہیم نخعی سفیان سوری اگئی وینا حر لگے دو غلام وجلو حر بم قصاص کے سڑے لگے دو خذ وجلو سڑے بم قصاص کے ذکر بل دے کے راضی النفس بن نفسی النفس بن نفسی دل لکے خدا دا چھے قاتل و مقتل دوارا دے یو نوائی نبی قاتل و مقتول دوارا حر دی قاتل و مقتول دوارا غلامان دی قاتل و مقتول دوارا خضی دی لیکن کہ خلاف نو آوا نو امام سے وئی کہ یو سڑی یو خضا قتل کا دا سڑے با قصاص کے او دا گرن گی کہ یو حر اولگی دو غلام او وجلو دا حر با قصاص کے او دا امام ابو حنیفہ دا قول قوی دے لکہ بلا آیت کرا دی النفس بن نفس فمن عفی لہو پس چاہتا پارا چھے معاف کرے شو من اخیہ درور ناشے انسشے دا مقتول ورسو دا قاتل ادخل چرم دے نا قصاص کرو نفع اتباعن بالمعروف دیا با پا نرم طریقہ دا غنہ دیتا لے علیکہ ہم لے قصاص کرو نا منتبہ دے دیت راکن سل اخان دی وصل اخان بیا قسطوار ورکا یکدم سک سل اخان اگا پیدا کولے نشی نبیہ تابداری پکار دا ورسو دا مقتل تا چاگا دا قاتلنا پا مناسب طریقہ بانی دیت والی پا نرم طریقہ بانی بیا دا قاتل دا ورسو نا دیت ارشتل پکار دی دا بالمعروفی مانا دا دا چکم شریع قانون دے او سارا مرا دے پکے نا ورکی پختنو پکے دا سارے مرے خبرم را اسی دا چیو برا تا سارا راکے سارا پیجا نہیں لیو خور با مرا تا پکے راکے بیا ظلم غیبان کی بدل ٹول انتقام دا غینا غشتی شی سارا پکے چالا اسی خطباؤں بالمعروف شرط مرد ملگوا چی دیت ترنانم پدے شر چیو سارا بیو لور راکے یا بور سارا خور راکے وعداؤن الیہ او عدا کولنی مظلوم تا پخی طریقہ
دا قاتل خپلوانو ته پکار ده چې هر کله د مقتول ورثو احسان وکړو قاتل له قصاص وانغښتو نو ای د قاتل ورثو د مقتول ورثو ته هغه شی ښه په ښه طریقه باندې ورکوئ ټال مټول پکې مه کوئ بے احسان منع بلا مثل ٹال مٹول مکوا لا ولا بخش نو کمیم پکے مکوا ذالک دادا فدی حکم چلے تخفیف من ربکم دادا اللہ تعالیٰ دا طرف نا آسان کیا لا پا یہودو بان قصاص فرض انتا دی اپنی اپنو او دلتا اللہ تعالیٰ پا امت محمدی بان احسان کو کچرتا دا مقتول ورسا قصاص معاف کئی نبی اب آگئی تا دیت ورکی دیشی ورحمت او پدی کرا اللہ تعالی رحمت تے خبر درتا فراح کا فمن اعتدى بعد ذلك کم یو سڑے چ دین پس ظلم کئی د مقتول ور سووی چ د ٹھیک تا دیت را ترا کئی ائی تے دیت ور کڑے شو او دین پس بیا قاتلوں وجن ظلم دے الک چ دیت مار شو خو مطلب دا تے سو قاتلوں مخلو دیت والی او بیا لگی رہے پس را قاتل وجن نو دا ناجائز دے فمن اعتدى قتل قاتل بعد الدیت ہر کل چی دیدے تو آخر تو خدا قاتل غار اخلاص شو کم یو سڑے چی تجاوز کئی پس تعفن فلہو عذاب علیم ولکم فی القصاص حیات یا اولی الالباب او دیتا سدہ پاپا قصاص کی جن اے خاوندان دا قل لعلکم تتقون دیتا پارا چی تاسو کی تقوا پیدا شی پجاہلیت کے بعد دا قاتل بدل کے بے لسن دا غین ہو وجل نا الکا قاتل ہو وجنا جرم دا کڑے دے دا غبودا پلار سکڑی دا غبودا خو خبرم ندی دا ماما گانو زامنم او دا ترونو زامنم خبر ندی قاتل ریسا او دا قاتل پائے وز کی دا دا دیر لوی ظلم دے چلا غرونا او تربوران کو قتل کی نا دا یوتن پا بدل کی یوتن قتل کو لی کتب وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ عَظِيمَةٌ حَيَاتٌ کی تنوین دیر لوی جوان دے پا افغانستان کے بس عمر قدر نے کہے دل اس عمر کی گی دا طالبانو پا زمانہ کی یو سو تن ایک قصاص کرو بس یو سو تن پشمار مجال سے چی چاہ قتل کولے اللہ سعودی کے مالا قصاص پا مچے کری قصاص سے دنیا پا مختوشی دور دے دا سڑیر دا روخی نشی گی دمرا دا قصاص رو عبد ہے قندار کے دل سے دل قصاصو دا پنجاب کراچے میں گرو کتبا من سر دیا لکا ما قصاصو نہ قتلی لما بیا دو درد طبیعت خرابی خو مجبور کم چی تن دی نو اللہ کی رقند حر چی روسیانو سے کم سٹیڈیم جو کرد دی ال تا قصاص او دا دنیا را غلی و او دا مقتول ورسا چی کم دن آگا خلی وی پا گاڑی کرالی بور خو کی او قاتل اغم را وسی شبل گاڑی کی قاضی ال تا کی دا اسلام مزایا بین که اسلام دا سی مذہب دے دا سی دا انصاف او دی سڑی قتل کرلے دبانی گواہانم دیو دی اخپلہ میں قرار کئی اگر سڑی قرارو کو چاہو قتل ما کرے بیا قاضی دا مقتول والا سوتا دا عفو دا درگزر دا آیاتونا ہوئی چوی بخی دیت بدر کی کدے ندر کی خیر دا بیت المال طالبان بتا اس تا دیت در کی دیر دا غیر کچھ دا عفو دا دے دا دے دا دے خودوی مونگی نبخو مونگی نبخو نبس اگر مقتولی بوتو دا سے مخامخ دیوالتا او دا غی خود سخپلو اگر تا اکلاسن کوبر کوئی شاہ طرف رو بیولی صرف دوڑا دا شاہ طرف اگر سڑی یرا دمرا دردناک مندرو کنے چی پاہی مقتول بانی سادہ را چولو دا اگر حبت دا چوس بولی خدا خبر دمائی قاتل چی یقینی چی بابا نسی کہر لے کے ذیمہ نپریدن چرے مگا دے ارتکاب دے جرم نکے لعلکم تتقون الباب دے لب جمع دے لب مغز توئی لعلکم تتقون امام شافی سے وئی چی قاتل پا کم طریقہ مقتول وجلے دے نو قاتل بم پا کم طریقہ وجلے کپا چاکوی وجلے نو دا مقتول ورسبم دا قاتل پا چاکو وجلے کپا چڑے وجلے نو پا چڑے بے وجنی کپا ترے والے پا ترے بے والے کو مو کی ڈوب کرے دے نو دا مقتول ورا سبا پا دے قاتل بانے پا مو کی نو ڈوب بے کی او دا کسو پیناسی سمبر چمڑنی
لیکن ہم نے امام ابو حنیفہ اور امام احمد ابن حنبل وہی چپ بل حدیث کے رالن چلا قود الا بالسیف لا قود قصاص پتورے نے سودی مملکت کے باقاعدہ قصاص پتورے بانی جلاد اور تلا سڈا سوئی طالبان سر توری دیوی ناگئی بم پہ گولو بانے قصاص کو لادر چی جائز دے لیکن غورا پتورے بانے لے وَلَكُمْ فِي الْقِصَاصِ دَيْتَا صَدَبَارَ بَقِصَاصِ كِي جَنْ يَا أُولِي الْأَلْبَابِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ علماء دا قرآن پاک دا ایجاز دا پارا دا آیت پیش کئی تا سو دا اردو قرآن مجید میں چا سرشتا نشتا اردو کی دا دیر ترجمہ دا شاہ عبدالقادر کو رئی دا اے حروف دیر دی دا وَلَكُمْ فِي الْقِصَاصِ حیات یا اولی الالباب لعلکم تتقون دا طول شپک دیش حرف دی شپک دیش چتیس حروف دی دا دی ترجمہ فارسی کو گو رہی پوردو کیوں گو رہی حروف زیاد دی قرآن مجید کی دا اعجاز دے چھ حروف کمی و مانا دے رہی مالے و انگریز دا تفسیر نچہ غب اسلام رالے لے مارمادیوک پکتال دیر لوی دا قرآن مجید بہترین ترجمہ کری دا اور دیر نوی مولاو بیا جلالین و بیضاوی و کشاف داٹھونی کتلی دی نا آگا دا دیر ترجمہ کئی مانا آگا نا نقل کری دا آگا مانا کئی and there is life for you in retaliation او من of understanding او اولو الالبابو تاسو تا پا حیات کے دا آگا دیر مختصر ترجمہ دا کشاف بلقادر چی پا اردو کی کری دا دا آگا دا ترجمہ حروف دریاو یا جوڑی گی اردو اور پسیوں گو رہی فارسی ترکی قرآن کے دا کمال لے چھ حروف کم او مانا ڈیرا علماء دا آیت منتخب گئی چھ دا دیر ٹکی تا سوش مارے اور دنیا کی چکم ترجمہ گو رہی اگر کی پزیات اٹھکو کے بعد دے مطلب ادا شوئی کتبا علیکم فرض کرشوی دی پتا سمانی ان اذا حضر احدکم الموت جاہلیت پہ دمانے کے بخل کو غلط وصیتو نہ کولو اسلام دا صحیح وصیت تلقین کئی دا کتبہ دا پارا نائب فائل الوصیتو دا کتبہ دا پارا نائب فائل الوصیتو فرض کرشو دے وصیت علیکم پتا سبانے کلا وصیت سرے کلا کئی اذا حضر کلا چھ حاضر شی احدکم اصاستا الموت سبب دا موت یو طالب تا پتا لگی چھو سوزم رم پکار دا چنی وخیرے وسیعتو کی دا الموت نا مراد مرض الموت و سبب الموت چھو سڑے دا مرد پا مرض کے مبتلا دے ندی و جنا دے با وسیعت کئی دا کلا ان ترکا خیرن کدے پریدی مال مالدار سڑکے بے وسیعت پکار دے دے یو طالب سر چھو پیسا نشتا نی پچا کردہ دا و نپدہ دا چا کردہ دا اگر کہ وسیعتوں کو کونوں کو پاگت دیسا وسیعت پاگا سڑے کئی چی پاگا بانے دا خلق کو کردی وی یا دا دا پا خلق کو بانے کردہ وی نابولی کی پا ما بانے دا زید دمرا کردہ دا پا ما بانے دا عمر دمرا کردہ دا ورطا دا کئی یا دا ما پا پلان کی بانے دمرا مرکی سیری نو فرض کرے شوے دے اذا حضر احدکم الموتو ان ترکا خیرن پدی شرط کشر راغن مال پاتی کی سب فرض ہے الوسیت وسیت للوالد ایدی مورو پلارتا با وسیت کئی والا قربین خپلوانو تا بالمعروف پا مناسب طریقہ لیکن دا علا چھ کلا وسیت للوالدین منسوخ شوئے نو آیت تا میراث چراغ ہے رسول اللہ فرمائل چھ لا وسیت لوارث لیکن کہ والدین کافری دیو تو وسیت کولش مولانا عبداللہ سندی سے بوید آیا زما بارک معمول بہار ہے کہ یو طالبی او اگر اسلام را رہے وی او مور اپلار کافری نگر مسلمان بچے کمری نمور اپلار تو وسیت کولش کنا مور اپلار چھ کافری اخوار سخت دی کافر دا مسلمان نا میراث نشوڑے موانع میراث را چہار دا قتل رکو اختلاف دین و دار دا سلور موانع دی دا میراث پارا نا عبداللہ سندی سے مور اپلار سکانو اگوی کہ یو سکھ مسلمان شیو مور اپلار سکانی او دا بچے مری نا دے مور اپلار تو وصیت کولی شی حسن و مطروق وی دا آیت
غیر منسوخ تے کچرتے ہو بچے مسلمانی و مورو پلارے کافرانی جو کافر دا مسلمان نے میراث نوڑی جو لا وصیت علی وارسن میں تحت پرانے دا کافر مورو پلار تا وصیت کولے والاقربین اخبل اخبلوانو تا وصیت بکی بالمعروف پا مناسب طریقہ اگر دا چی وصیت دا سلس مدیات دی وصیت پا سلس کی کے دا یو تعلیم دری زر روپائی دی او دا تعلیم مری دے پا ذر روپو کے وصیت کولش دا ذر روپائی دا ذریع ذر رو سلس تے تریم ابراخی دا سلس مدیات دے وصیت نسی کولے سلس کے پیغمبر سلام وی وصلس و کثیر نو دا تعلیم چمری او دری در روپائی دی دے دا وصیت کولشی چرا زما دا ذر روپائی دارلو میں حقانیت آور کئی زما دا ذر روپائی پلانکی جمعیت آور کئی یا پا فقراء پا مساکین میں تقسیم کئی حقا علی المتقین حق حقا دا خبر العالم دا پا متقین وانی حقا مفعول مطلق دے دا حق مقدر دا پار حق حقا ایدون آد و ایدون تاسو ایدن ایدن وائی نو دا ایدن دا نسبم بنابر مفعول مطلق دین آد و ایدن رجع رجوان دا خبرم دا قصیدہ فمن بدلہو چاچے بدل کو دا گا وسیعت وسیعت خموان نستے نو دا بدلہو ضمیر مذکر بے اعتبار الیسا دے اوسا یوسی ایسا ان بے ایسا مصدر دے او المصدر کالمخنس قد یذکر وقد یؤنس لکہ مخنس نہ مذکر نہ مؤنس نہ دا مصدرم دے کلا مذکر شی کلا مؤنس شی نہ دا بدلہو دا ہو ضمیر دا مذکر بے اعتبار الایسا دے فمن بدلہو بعدما سمعہو فانما اسمہ دا دی گناہ والا الذین بدلو مڑی چا سنگ وسیت کرو مکہ سے پورا کا مڑی ویلو زما پیسو کی درہم برخا دا طالبانو تور کئی او دا سڑے مرسو چاہتے چی وسیعت کرو غدا پیسی پرے دا طالبانو مانے ڈمانو تور کی علاقا طالبان با قرآن ہوئی ایتا پینا غاری گا دے یوالی آگا نو دا مجرم دے اگر وسیعت کرو چی دا مال ورکی جماعت تا او دے ولکی دو سانیمات چیر سانیمات کو لینے جکلو ہمم بدلہو چاچی دا عیسیٰ بدلکا وسیعت بدل کو بعد ما سمعو فینما اسمو دا دی بدلولو گناہ فاغ خلقو بانی بوی یبدلونو ان اللہ سمیعون اللہ تعالیٰ اوریدن کے لئے خبری دا موسی موسی سوک تے چکم مرش دورا دے پس او علیمون اللہ تعالیٰ خبردار دے پا عمل دا وسیع بانے وسیع آگا سڑے دے چے مڑی ورطا وسیعت کرے چے دا ما دا عمل بدا سدا سے لگے ان اللہ سمیعون اللہ تعالیٰ اوریدن کے لئے لقول الموسی لقول موسی علیم بفعل الوسیع علیم بفعل الوسیع دا تقدیرات اور طریقے سبا بتا سکا خیر علماء اور بیا بطالب کا ترجمہ کے تقدیر دی لکلے میں تفاصیل لی دوتا دن ضرورت نشنا بلا بلا تفاصیل وقت بے خلق بولی اور طالب سر دمر وقت دی ندے چھ دا تقدیرات زکر دا اکثر طالب تبے مچے مالدار طالب دی کتاب زان تخپل لی مالدار طالب دے رہے تو نہ خووی پل کتاب زانتا والا پاغی باندی لکل کوا سباب مولا شیخ لکل بدر تا فیدہ در کئی کافیہ دے لکھپلا والا سلم پکپلا والا دا استاز تقرون پکی لکا نو سبا طالب تا لکھپلا نوشتا دا دیر انویا فیدہ ور کئی من سر پا دورا کئی و طالبو دیر روی منطقی ہو دا کوہستان دا تمام قاضی و حمداللہ ور تیادو دل فیل مولا چی ور تاوی لیکن لکل بے نکولو منگا با لکل کولو امتحان برا گے منگا برا مشتیر اپرالی سے و تکرارا با موکل دا غی غریب نمبر بڑی رکم ہوئے سر کے میں خندل کے داسے لکھئی منگا را دے فیدہ بادر تا امتحان کی سر گن دیگی نو بہر حال کہ تکڑا نا تکڑا سرے والی نٹول خبری چاہتا یا دیگی میں وشتہ طالب یک دم نے امتحان رد کر اپرالی دی اولا بیادہ تکرارا نا ہو کی بہترین نمبر والی نو لکل کے لئے فیدہ دا وَلَا كُلِّ حَال اِنَّ اللَّهَ سَمِيعٌ لِقَوْلِ الْمُوسِي عَلِيمٌ بِفِعْلِ الْوَسِيِّ فَمَنْ خَافَ مِن مُوسٍ کم یو سڑے چیری گی دا وسیعت کا ان کی نا جنفن دا میلان ان الحقنا یو سڑے لگیا رے وسیعت کے یو غلط کے غلط ازم رمان دا پلان کئی سانے ماں لگا
داسې ما ته ګوډه غوندې ده دا پرې ټیټ کوي چې خلک ښه سنما کوي بابا داسې وویل سنما خو د ګناه دی نه دا ته غلط وصیت کوې بابا جومات ته وکړه وصیت پوهې ده کړو دا ستا ثواب دی کم یو سړی چې یریږي من موسم یو سړی وصیت کړی وو چې زه مړ شم نو زما جنادې سره باقاعده ډولو تورۍ م غځوي ډولو تورۍ ډېره خوښ وه نو واقعي ډولو تورۍ بدلې بابا دا ته څه وی نالمه ځان غربی په فرشتو وصیت یې کړی وو باقاعده جانګیري کې چې زه مړ شم نو زما جنادې سره به خډمام او ډولو سرنا غځوي خلکو ته غرب شې داسې کې نو کم یو سړی چې یریږي د وصیت کوونکي نه د میلان عن الحق جنفا معنا میلانا میلان عن الحق او اسمن یا یریگی دا گنانا اگر سلس ندیات لگیا رے وسیعت کی فاصلح بینہم اگر اصلاح اکرا فما بین دا موسی کی او دا موسیٰ لہو کی چاہتے چھ وسیعت کو لوئے کاکا دا خلق دا وسیعت قابل لدی وسیعت چکے فقراء و مساکین تدا مالور کا فلا اسما علیہ ان اللہ غفور رحیم يا ايها الذين امنوا كتب عليكم الصيام ملت فائدہ رسون کی روجیم دی روجم ملت فائدہ رسائی کم سڑے چه در روجی فریدہ ادا کئی دے با پردی مال تا قطعن نگوری ملت نقصانی شے پردی مال خوڑن لی او بل روجب انسان کی دا صبر او دا استقامت او دا خوف من اللہ اگر مادہ پیدا کئی او پا انسان کی ضبط نفس پیدا کئی ضبط نفس انگریزی کو تا سیلف کنٹرول ہوئی روجہ انسان کی سیلف کنٹرول ضبط نفس چکندر پیدا کئی روجہ دار پا روجہ کی خپل حلال مال تا نگوری خپل حلال مال تا طالب دے پا کمرک ور سرسو کم نشتا او منی پرتیری دے ور تا نگوری نا آلا پایم پراتری سو کم نشتا چی خیالا تنگی دلی چاہے دان تا پخی کی نا حتان رکی خیالم نرا دی روجہ دار کی دا خوف خدا او دا مراقبت تا اللہ اگا جذبہ پراتا دا چکزر پا اوو کوٹو کے دن نمیم اللہ ماوینی نا اخپل پاکو حلال مالتم نبوری بے اول سمیشت کے باغا پردی مالتم اقتان نبوری دا درست حلال او دا ضبط نفس او دا خوف خدا اغا قیمتی مل غلری پر روجہ دار کے پیدا کی نو روجنی ول دا ملت اسلامی دا پارا یو بہترین دا قوت شیرے یا ایوہ الذین آمنوا قصاص او دا وسیعت پا مسلو او دا دیت پا مسلو بانے عمل کا ول گران دی لیکن روجہ دار پہ کولش روجہ دار چھو روجنی ویشن اگر پانور مسلو بانے ممل کولش کتبا علیکم السیامو فرض کرے سے پتا سبانے روجی دا رمضان مبارک میاش اس را روانا دا کما کتبا لکا چھ دا فرض کرے شیوی علی اللذین من قبلکم پا مخکنو خلقو بانے دا اوازی تا سبانے ندی فرض تا سنو مخکنو قومونو بانے روجی او دا تشبیح فقط پا ایجاب کلا پا این فرض لی او پا تا سبانے فرض دی تشبیح پا مقدار کی نرے چا بانے دو میں اخترو جی فرض ہو چا بانے پا شوال کی فرض ہو چا بانے محرم کی وہ تشبیح صرف پا ایجاب کی را پا غیم فرض پا تاسو پا غی سمرہ بھی پا تاسو سمرہ کمی میں اشتی پا دی کہ تشبیح مقصود نرہ دا زیدن کل اثر دا مانا دا چی زید پا شان دا زمری دا سکی پا بہا درائی کی زید پا شان دا زمری دا پا بہا درائی کی یو جاہل طالب چنا واوری دا لید و سر ناس تو نا غذر دا لاس دا سکوئے سکے یرا غلا کئی دی کم دینا بے حمار بولا تشمیح پٹو دا خبرو کی لدا تشمیح صرف پا شجاعت کی لدا چنا پا بہادرائی کی دا لیما دا ما پا بڑا لاسوئے نا کئی لٹے دا سے حمار بولتا لیمان پتا والا کل حال ندل لکن تشمیح فقط سل ایجاب دا چنا فردیت پا مخکنو قومونو مانیمو اگر چی چاوانے دو میں سرو جیوی چاوانے دری میں اشتی او دارنگ مختلف میں اشتی ہوئی کتبا علیکم فرض کرشی پتا سبانے رو جی کما کتبا لکچ فرض کرشی ہوئے علی الذین من قبلکم لعلکم تتقون درو جی اللہ تغائی سرے چا
تاسو کې تقوا پیدا شي تقوا خوف خدا تاسو باندې ګناهونه نه بیا څه کم نه ځان بچ کوي ایام معدودات ایام منصوب ده پاس سیام سرا او المصدر یعمل عمل فعله سیام ده صوم جمع ده مصدر عمل کوي المصدر یعمل عمل فعله رضی ده کافی بہترین شرح ده پٹول کے اعلی شرح رضی ده یا غایت التحقیق ده کافی رضی وی چا جبنی دق القصار الثوبہ متا جب کو وہ دولو بارا رہا تکول دا دو بی جامعی لرا دا دو بی جامعی مکتلی چی بین دی اس کو بچی بارا رہا خوادہ مانا کہ دمنا لیا کوڑی کم دو بیانو او خرد بورتا جامعی ور کڑی شپگو کمی سنو بے دا نفسون رونی والدہ ٹولو کمی سنو نستین بے یو دیکن او یو دم رغت کانے والا سے پرو تو سن پہاڑا اور اگیت بے را پری خدل دا سے او باقیلہ وہ یہ لکھا تھا دو بھی سنے چھو اور سراواز کے چھو جو آگا پختوں کے لئے شلی گئے چاہ بشلی گئے کمی سنو بٹڑی من سلی دلی گئے چاہ نسونی بوس لی لگ آخو با پکانی ورطا گزار ور کولو نو رضی وی آجبانی پتا جب کمر دولے لے مارا را دکل قصار تکون دا دو بھی جامولا را دیر پا بے رحمی بانے لگے دا جامی کانی ترا بغی آجبانی دک القصار دک مصدر دے او القصار پا ترکیب کی مضاف رڑے دے لیکن مانن فائل دے او الصوبت نصب ورکڑ دے و المصدر یعملو عمل فعلی ہی ندا ایامن منصوب دے پا سیام سر یادا چی سومو مقدر و توبا سر سومو ایامن سومو ایامن معدودات نسی اغرزی دشمیر دیس رد روجی دکھنا او کلمیا سے او کم دیر شو طول مر خدر بانے روجہ فرض ندا ایام معدودات دا غرضی نی دشمیر فمن کان منکم شفقت خداوندی شفقت خداوندی فمن کان منکم مریدن کچروی تاسو کے او سرے نا جوڑا روجہ نیسی نیوے او علا سفر نیا پا سفری دا اتو سلویخ تمیلو مدلی اتو سلویخ تمیلو مدل ما خل میٹر اٹھتر یا اسی جوڑی دا کلومیٹر کلومیٹر اٹھتر یا اناسی جوڑی نکہ پا دمر سفر بانے او سر روانی فا افترا پس اغا دا بیماری دا وجن رو جماتکا فالیه عدت من ایام اخر کلام کی اندماج دے اندماج حلف دے پتے فمن کان منکم مریدن معذورین تا دا افطار اجازت معذورین تا دا افطار اجازت تے فمن کان منکم مریدن کبھی پتا سکے او سڑے نا جوڑا او علا سفر یا سفر جمول لما وی سفر اتا سلویخ ملا او پا موجودہ کیلو میٹر بانے اٹت تریا او ناسی ملو نے جوڑی گی داود ظاہری ویشی دا کورنا ہوا چی مسافر اگا سانا کری دا چی سڑے نجیب تالا تا دی نزدو یا دے مدرگئی ہونڈائی تا دی نزدو پٹی تا دی امون مسافر دا کرو جمع دے سمنا نر بچے دے داود ظاہری ویشی خوچی دا کورو ہوا تو مسافر جمور علماء وینا سفر نمورات سفر موتاد دے چاہا تسلیخ ملے فا افترا دا بیماری یا دا سفر دا وجن رو جمع تکا فعليه عدة من أيام أخر فدبا للعدم نشمار دا نور رضو دا غير قضاء و بيراني مسافر چه كور تراني مقيم شو نبا سفر كي چه سو روجي تلوي دا غير قضاء براني بيمار نبا بيماري كي روجي تلوي چه روم شو بيابا دا غير قضاء راني وعلى الذين يتيقونه فدية طعام مسكين دا دي غير ديري ماني دي دا دي ديري ماني دي وعلى الذين يطيقون سبحان الله كلمة لا مقدر له وعلى الذين لا يطيقونه كم كسان چه طاقت نلری بودا دے شیخ فانی دے بودے خدا دا روجہ نشینی وے وفیدیت ان دے بدا روجی پا بلا چه فیدیہ ورکی طعام بی يتيقونه كلمة دلام بكي وقدرك رضا يومانا يا يتيقونه دبا بفعال لده
تاسو دا صرف پا کتابون کی خاصیات ویلی اخواب طالبان صرف کی پنگن دن دے پنگن او زیاد طالبان خاصیات پا فصول اکبری کی ہوئی ندا باب افعال خاصیت سلم ما اخذ لے سلم ما اخذ شکانی اگر ما تا شکایت کرو فاشکے تو میرا شکایت ذرا قضیت عین اس طرح کے خسنے پر ہوتے ہو فاقدے تو میں دستر بینا اگر خسنے او اس کو افرسر رجلو اے سلب منہ الفلسو چھتا چاپا جیب کی ہو پیسے نہیں اگر مفلس ہوئے یعنی مسلوب الفلوس بدلہ کے خاصیت تبا بفال سلب ما خذ بے والا الذین یتیقونہو دکم کسان نچے طاقت سلبی دروجے طاقت نظر بڑا دروجے طاقت نظر بڑا مثال لبڑی کی معشومی معشوم گلتا پس ہوئی بیبی ڈوڑائی ڈوڑائی جاڑی دغره کې بوډاګان هم بیا دا خوراک نه بغیر ګوزارن شي کولې هغه دې بیا روزي نه نیسي دا دې په دې شیدیا ورکړي دوه مانې شي یا لا مقدر یا با خاصیت ته به فعال کم کسان چې مصلوب الطاقت تي په یو قرات کې راځي والا الذین یطوقونه کم کسان چې دا روزه توقې گردن غړي توقې یعنی تو آغاز کڑی تا ہوئی چھو قیدی تا پغاڑا کیوا چھے فلاسو کی شوا چھے اغیتا اک کڑی ہوئی پخپو کی شوا چھے اغیتا بیڑی ہوئی پغاڑا کی شوا ارتوا چھے اغیتا توق ہوئی بعضی قیدانو تا با پورا شل سرا یا یو من توق با دی غاڑا کیوا چھو رسول اغا با دی خواہ بیڑو کتے نو دیو بڑا لے روجا غتا توقی کردن دا رکا چھو سڑی تا پانسی ور کی سائل ہی سمانا روجہ نشنی دے بلا مانا کم کسان چی روجہ توکے گردن گنی مرائی پانسی کی گی ندے با فیدیہ ورکی یادا ابتدا کی اجازتو چی روجہ نشنی دے فیدیہ ورکی ابتدا کی سو اجازتو چی برابر خبر دا چی سوے روجہ نشنی او کبل طالب دا غیبا دے فیدیہ ورکی اسنگر دا خوخی دے خوخ دا روجہ نشنی او کدا غیبا دے با نفیدیہ ورکی بیا حکم راگے فمن شہد منکم الشہر اختیار فسق چکم دنو نسخ شو خام خواب روجی نیسی دینا پس حکم راگے فمن شہد منکم الشہر اختیار ختم شو ابتدا کے اختیار ہو چھے روجی نیسی ہو کفی جیور کے یا بلادمن روجی نیسی حکم راگے یا والالذین یتیقونہو فیدیتن طام مسکین شاہو اللہ سے ویدینا مرا صدقہ دا فطر دا کم کسان چھے طاقت داری مالدار دی ندائی بدا اختر پر صدقہ دا فطر و سرسائیں ورکے دا پول تو جیہات دی فیدیتن فیدیتا طعام و مسکین چاہا طعام دا مسکین دا فیدیتن مبدل من خودے اور طعام و مسکین دا غین بدل لے دس رہنم دے کم از کم ورکی فمن تتوا خیرن کم یو سڑے چی زیادت ورکی فیدیا کی زیادت فیدیا ورکی نزیادت خدا یا فمن تطوع خیرا یا یو سڑے چکم دینو شیخ فانی دے فیدیم ورکی اور او جم نسی پا مدینہ من رکی بکا دے عبدالخالق بابا دا پی نشبک کالو شو سر کی تول فیدی ورکی او دے او جیم نسی یا رجی دی ویمشم احتیاطا ورکی کی دیشی چرتا رو جرانا ماتش وان تصومو خیر لکم او چی تاسو رو جیم نسی نو دا تاسو دا بارا بہتر را اندغه تصومو په تعویل د مصدر کې وردل صومکم خیر لکم صومکم خیر لکم ان ما باز پر په تعویل د مصدر کې ګرځي صومکم خیر لکم روزه خدا روزه نشا فدیه ور کولم درته جایز دی لیکن که شیخ فانی کې طاقت تو کل لیو کې روزه بونی شي صومکم خیر لکم ان کنتم تعلمون شهر رمضان الذي رمضان مبارک میاش اغه میاشتا انزل فيه القران چه پدې کې قران مجید نازل له تمام آسماني کتابونه فروجو کې نازل لي پیغمبرانو باندې مل چې روجي را لي نو دا روجو کې به الله تعالی آسماني کتابونه نازل کړ نو قران مجیدم د لوح محفوظ نه بیت العزت تا د رمضان پښتو کې نازل له انا انزلناه في ليله القدر وما ادراك ما ليله القدر شپا ليله القدر او میاش در رمضان در رمضان میں رمضان غیر منصرف تے پارا بیکے
لکہ شہر رمضان ہے حالانکہ پر ترکیب کی مدافعن لے دے لکہ چھو دے کہ علمیت تے بل پکے علف نون مزیدہ تین دی علف نون رمضان یا رمضان مانا سوزیدل چونکہ در اجی فردیت اگر پسخت گرمائی کے راغلے انہوں نے کہا ورطا رمضان ہوئی یا در رمضان دا وجنہ اللہ تعالیٰ تمام گناہ ہونا اس وزی لکہ سردر چزرگر پور کی دی لکہ تمام خیر میرے تے اس وزی نو در رمضان و در اجی دا وجنہ اللہ تعالیٰ گناہ ہونا بخی من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه او من قام رمضان سوچ چھے در رمضان پشتو کی پا تراؤں کی ادری دو قرآن مجید اوری گناہونا بورتا اللہ تعالیٰ معاف او شیخ عبدالقادر جیلانی نور اللہ قبرہ شیخ عبدالقادر جیلانی مجید آجی بے خبری کی بہترین کتابوں نے دی اگلی کی چھے رمضان کی پندٹی کی دی ریدہ من دے دعات دے علف دے انن دے اگلی درین مراد رضا مولا دا من مراد محبت خداوندی دا دعاد مراد زمانت خداوندی الف مراد طلفت ربانی اور دا نن مراد نصرت الہی اللہ اکبر عجیب خبری سوک چی دا خدے دا رضا دا پارا رو جو نیسی رین مراد رضا مولا دا خدے دا رضا دا پارا اور دا من مراد محبت تا خدے سر محبت تے چی دا ما آقا دا ما خالق دا ما مالک دا ما رازق ما تبای رو جو نیسا نظر رو جو نیسا نخده ده ده زمانت والی چه رو جدار ماستا زمانت والشتو زمان در سر مینه ده او زمان مدد در سر ده رو جدار سر ده اللہ تعالی مددی پا دیر شم شابان مانی خلق خووی راکا دی بلا چایان و اخری لکسم او بیا پا یکم رمضان عرص پریدی پیر اگران خبر ده ده طلوع فجر نه تر غروب شمس پوری لا یأکل ولا یشرب دیر اگران خبر ده لیکن پروای اڈونی وارم آرواما شمان روجہ نیولی دا اللہ تعالیٰ مدد ور سر شامل حالی روجہ دار سر دا اللہ تعالیٰ اگر نصرت رین مراد آدھائی مولا من مراد محبت خلاوندی دعاد مراد زمانت الہی علف مراد الفت دا اللہ تعالیٰ من ور سر پیدا شیچ بندہ زمان وجن اکل و شرف پری خلو او دخد نصرت ور سروی در رمضان میاش اغا مبارک دا انزل فیه القرآن چھپا دیکھ قرآن مجید نازل لے قرآن بھی شان والا اور رمضان کا مہینہ بھی شان والا دوارا مبارک دی ہدل للناس قدی حال کیسے قرآن مجید ہدایت کا ان کے در خلق دا پارا دا ہدن دا القرآن حال لے فمانا دا حادیاں حادیاں للناس فبینات من الہدا دیکھ واضح دلائل لی دا ہدایت والفرقان او اغا دلائل چی فارق بین الحق والباطل لی دا قرآن دری پندوس نمونہ دی دا قرآن سو نمونہ دی القرآن اغیر پارا اسم عالم دے لکا اللہ دا رب العالمین دا پارا اسم عالم دے او دینا ما سوا دا خدے صفتی نمونہ دی رحمان و رحیم و غفار و ستار بلا نمونہ دا رنگ القرآن دا قرآن دا پارا اسم عالم دے او دا دین ما سوا دیتا الکتاب حدن محیمن دری پنزون سنمون دی جلال الدین سیوتی پخپل کتاب الاتقان کے دری پنزون سوالا ذکر کردی دی او اللہ مدر کشیپا البرحان کے اگر دری پنزون سوالا ذکر کردی دی لیکن دا القرآن دا اسم عالم دے قرآن تذکر قرآن ویچی یقرأو على عدیم الارض اکثر من جمیع کتب دا تمام کتابون ندیات لستل شو کتاب اگر قرآن دے او سمجھے بڑے با سمر ترجمی کی گی سمر مدرسی بھئی طالبان با قرآن ہوئی دیر جمعتون کے بہت دا سار موز کی گی پا دنیا کی دیر جمعتون دا سیدیو چا سمع کے امام لگیا دا سار پا موز کے قرآن کی دیر جمعتون بدا سیالتا با اسمہ خامی دما خام پا ملکی با امام قرآن کے دیر کے بدا ما سوتن وقتی دائر سائر دی دگا اوقات او دا لکول خلقو پا جبو بدا قرآن مجید مبارک من غلری من قرآن ورتدک ہوئی سو کوئی دا محموز ملے بلکہ دا قرآن دے قرآن قرآن نا قرآن دا قرآن یا قرنون امام شافی سے ہوئی
اگر وہی دے کہ یو مضمون دا بل مضمون سر مقرون و پیوستی کدہ توحید مسئلے و پس دا رسالت مسئلہ راشی کدہ تذکیر بے آلہ اللہ و پس تذکیر بے ایام اللہ و پس تذکیر ازامین دے عمر سر مقرون و پیوستی شہر رمضان الذی انزل فیہ القرآن اے من اللوح المحفوظ الى بیت العزہ بیت العزت دے آسمان دنیا کی وزیر ہے الت تمام آسمانی کتابوں کتابی شکل کے موجود دی ہدى للناس وبینات من الہدى والفرقان یون میں الفرقان میں فمن شہد منکم الشہر کم یو سڑے چے حاضر شو پتا سو کے دے میاشتے تا خوش قسمت ہو درمدان میاشتے تا اللہ تعالی را اور رسول دام خوش قسمتی دا او در رمضان روزی ہونے والے دیر کا ساندہ سیدھی پرو سکال جو دی سکال نشتا اللہ تعالیٰ دام احسان بیان ہے چتا سم شان والا ہے قرآن ہم شان والا رمضان ہم شان والا اور تد رمضان میاشت طور سے تم شان والے اللہ تعالیٰ وہ توفیق در کئی روزی بنی سے اور در روزی در برکت نہ بنے اللہ تعالیٰ تمام کڑشی گناہ معاف کی فمن شہد منکم الشہر بس کم یو سڑے چھ حاضر سو پتا سو کے دغ میاشت تا میاشت خوب ہر مالا دری گی تیو کنی لیکن کتو جو نیوی او دا میاشتر باندر آلا فلی اسمہو اغد دغی میاشت روجی اونی سی پیامر السلام فرمائے سومو برویت الہلال ہلال مجھولی دلو روجی اونی سی وفترو برویت الہلال او دا اوڑی کے اختر میں اشمول دن بے روجی منی سے فین غم علیکم الہلال او کسپوک میں ورے دو کپٹا شوا فکملو عدت سلاسین من شابان بے دا شابان دیس رد اشما رئی نو کمری میں اشترم دیو دیر شنی نو دا غرد بے دا روجی بھی ومن کان مریدن بے دا حکم مقرر کو التکرار للتاکید لکہ دیر خلق رو جنمات ہے دیر خلق اگر رو جنمات ہے وینا لسا زمرا بے غیرت خونے میں چپا سفر کے برو جماتو ہم دیر بیماران مری نا کمڑم سم رو جنماتو ہم ودا خدا انصاف دارا اللہ تعالیٰ در تلا گیا دے اجازت تر کئی ولی دا خدا اجازت نا قبل تقرار دے دا پارشو ومن کان مریدن کم یو سڑے چنا جوڑوی اپا سفری فافترا فافترا کلام کی اندماج دے اگر او جماعت کا فعلیہ عدت من ایام اخر لازمان داغی قضا براری لازمان داغی قضا براری یا تکرار نلے داو من کان مریدن دکا دکر شو چمخ کی التراغلی فمن شاہد منکم الشہر حلکا لازمان برو جینی سی چب ویر دا مرد او دا سفر دا وجن امام خام خارو جینی سی وینا اگا حکم خم باقی لکی مخت خو اختیارو کرو جنی سے کفی دیا ورکے بیادا من شاہدہ بانے لازمان حکم شوچے لازمان برو او داغے مرد اگا اوزر بم ختمی ام بنی سی نا اگا حکم بخبال حال لے ومن کان مریدن علا سفر فعدت من ایام اخر یور اللہ تعالی ارادہ کیتا سرد آسان تیا شفقت خداوندی ولا یرید بکم اللہ تعالیٰ ارادہ نہ کئی پتا و سراد تکلیف دی وجہ رہتا ستا افطار دا دغکو ولتکملو العدت ولتکملو العدت دو قرات دی دا مشددم دے و مخففم دے دی دا پارا چتا سو مکمل کئی شمارا دی سرد روجی آنی والپکار دی ولتکبر اللہ دی دا پارا چتا اللہ تعالیٰ بڑائی بیان وئی علا ما حداکم پا آغا طریقہ چا اللہ تعالیٰ تاس تخیلی دا خدای چکم طریقہ تاس تخیلی دا دا اللہ تعالیٰ لوی والی باغ سے بینوئی مراد تینا تکبیرات دا عیدینو دی دا اختر پا ملکی بیا تکبیرات تی دا وڑوکی اختر مد چکوئی نو دا قرآت نمخ کے دری تکبیر ہوئی امام او پا دوئیم رکعات کی بیا دا قرآت نپس دری تکبیر ہوئی تکبیرات زوائد چی ورت ہوئی یا لتکبر اللہ نا مراد چکم دے اگر دا ایام تشریق و تکبیرات تی دا رفی دا سہر دا مزن شروع شی ان دا اختر تردرے میں رضی پوری دیوشت منزنو پسی
دمون پسیتون خلق وی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اگر تکبیرات سے مراد دی یادا چپا تمام رمضان کی ذکر و اذکار کوئی رمضان دیدہ پار دے چاہے کہ قرآن مجید اور ذکر و اذکار کی وَلِتُكَبِّرُ اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ عَلَى مَا أَرْشَدَكُمْ فکم طریقہ چا اللہ تعالیٰ توسط ذکر طریقہ خیلی وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ دیر پارا چا توسط اللہ تعالیٰ شکری آدھا کئی پیشمنینم پاسائی او تحجد کوئی او دے افطار پا وقتیم دعا کوئی رمضان کے مفتقل لدی دعا گان قبلی کی مفتقل لدی دشپی دا پیشمنی پٹیم کی قبلی کی او درو جماعتی پا وقتیم دعا گانے قبلی گی وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي یو بدوی راغے اور رسول اللہ تعویٰ چھے اِنَّ رَبَّنَا قَرِيبٌ زنگ پروردگار منتا نزدود ہے فَنُقْنَا جِيهِ چَغَ سَرَمْنَا مُنَاجَات کو و پُٹھ پُٹھ خبری کو ام بعیدن او کنا لری دے فَنُقْنَا جِيهِ چَمْنگا غط آوازو کو اللہ تعالیٰ لری دے چَمْنگا غط آوازو کو ندا آیت نازل شو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي قَلَ چِ تَقُوس كَيْسْتَانَ ذَمَا بَنْدِگَان فَإِنِّي قَرِيب مِن حَبْلِ الْوَرِيد نَدِي وَجِنَا پَا چُغُ چُغُ ذِكر نَدِي پَكَار قَزَان تَا پَا کَمْرَ كِي نَبِيَا خُو پَا زُورَ ذِكر كُم يَو طَالِب پَا کَمْرَ كَدَ سُوكُم مَنْسَرَ نِشْتَ پَا زُورَ ذِكر وَكَا چِ دَرَنَا دِي زَنْبُونَ لِرِشِ او کَنَا يَو دَيْكِ خَلَقْ نَاسْتَ نَبِيَا رُو ذِكر كُو ذِكر يَارَ دِي مادر طویل پوری سوئی جیم جلی ذکر سے قل لے او خفی ذکر ترے افضل لے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب اُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ زَقَبْلَ عُمَ دُعَا دَ دُعَا كَوْنْكِ اِذَا دَعَانِ کَلَا چَمَانَ دُعَا غَوَارِ او بابا گانو ننا غواری اِذَا دَعَانِ کَلَا چَمَانَ دُعَا غَوَارِ فَلْيَسْتَجِيبُ زما خبری اومنی زچ مکم خبری تبا لم چگا زما عبادت تا اومنی وَلْيُؤْمِنُوا بِيمَانَ لَي پَمَا لَعَلَّهُمْ يَرْشُدُونَ دیر پارا چھ دی پنی غلار روان چھ اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ السِّيَامِ لَيْلَةَ السِّيَامِ ابتدا کی بچیو سڑے ما سوتن کیو دوشو بیابا پیار سا حرام شو او دش پیانا جمع وغیرہ سا بندو رست بیا اللہ تعالی شفقتو کو او خوراک انتر پیشمنی پوری روا کو داتا تمیما سبق تا احل لکم حلال کڑی شوی دیتا سر پارا لیلت السیام دروجو پشکو کی الرفسو جمع الانسائکم معنسائکم جو سڑے دا خپلی بی بی سرا فی لیالی رمضان اگا حب اس طریقو لیش اول سر کے اکل و شرب بعد العشادہ حرامو او دارنگ جمع هن لباس لکم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ما سوطن مذکو او بیا قدرتی دخپلی بی بی سر ہم بستریو کا او سبا کے رسول اللہ مبارک ترانو رو جڑلی چی جی مانا خدا غلطی شمی دا نو صحابہ مرالن نو آیت راگ چیو حل لکم لیلت السیام الرفض الى نسائکم هن لباس لکم ذکر چی سرے دخپلی بی بی سروی نو دیو جنا دشپیان اللہ تعالیٰ ورطا اجازت ورکو دگا بی بیان استاسو دا پارا جامی دی لکا جامع دا انسان سر قریبا دا نو دارنگی زوجم ور سر قریبا دا جامم تا سر غالا غٹائی دا نو زوجم دا کسیوی وانتم لباس اللہن او تاسو دا غیر پارا جامی ای ہر یو بلتا محتاج ای وانتم لباس اللہن علماء لکی چھ خضب دا زوج دا خپل خاون خبری نور خوزو تا نکلی باید خلو دیر کمکلی تغلی دا ما خاون داسی دے اگر داسی او خاون نم دا خپل خزی حالات قلوی آرانو بالی طالبان بی وقوفنی تمام مالا خاون مالی آسو تا بیانی دا خود انصاف دار دی کمیس چلی خلکو تغیلی دی چی دن ندا دی سری بسینا دانا دا ما پٹ کرده دی پر تو خودی دا پاری چی اگر یوب پٹ کی نو جامع چا تغیلی دی چلی کدا آیت موجود تے قطانی ندی ویلی نو دیو جنالک چی جامع ساتر للبدنی نو زوج با دا زوجی بارکی و زوج با دا زوج بارکی و بلتا نغاری نگا گئی اللہ اکبر ابن عباس نے چاہتا پوسو کچھ دا نکاہ دردی تلل خدی او کدش پی
درنک جائز دا کما سلام دا کوارٹ نہ خلق راغلے دا کوڑی نہ ڈولے بوز خمات پخی نی ورترا والا لا رکھے خطر لا لیکن ورا دا دا چنے کا پشپا کیو تڑلے شی دکا اللہ تعالی شپیتم لباس ہوئی او زوجو زوجیتم نو لباس دا لباس سر مناسب دیو جن اکثر خلق دا نکاح تقریب باسو تن کے کئی ہن لباس لکم دا ستاسو لپارا جامی دی وانتم لباس لہن خدا او خاون دا دوڑ پا مابین کے کمال تعلق دے علم اللہ دا اللہ تعالی پہلم کی دا خبرا انکم کنتم تختانون انفسکم چتا سبب خیانتو کئی دا خپلو دانونو سر لکا حضرت عمر او دنور صحابون جمع فی اللیل شیوا فطاب علیکم اللہ تعالی تاسبان رجوع بالرحمت اکڑلا وعفا عنکم او دا جریمی در تا معاف کے فالآنا پس اس حکم دادے باشروہن تاسم باشرت کو لسید اکبلو ازواج سا باشروہن اے جامعوہن تعبیر دا جمعن پا مباشرت سرو مباشرت مانا سرمن دا سرمن سر لگو البشرہ سرمن طویل کے جسو باب مفالک مشارکت من الجانبین الازواج یعرفون تلک المباشرہ وابتغو ما کتب اللہ لکم او تاسو طلب پہ یغشے چا اللہ تعالی تاسو دا پارا لکلے دے غرط دے دا نکانا طلب دا اولادی طلب دا اولاد دکا پہ عمل سلاموی تزوجو الودود الولود اگر خذکا وی چا اولاد دیر راڑی او دا خواندانو سرے مینے فینی اباہی بکم الامم دکا دنو روح متنمانی بزا فخر کو ہم چا دا محمد بڑی اے طالبانو طلب کئی ما کتب اللہ لکم کم شے چا اللہ تعالیٰ تاثر پر لکلے دے اولاد یادا چا عبادت کوئی طالبا وعدد کڑے سینا فنا فی الزوجنشی دا رمضان لیالی دا دا خیراتونا دا برکتونا ندکتی فجما بانے اشرا دقائق او اکثر ثم لابد ان تغتسل و تقوم للہ فی لیالی رمضان اللہ دا رمضان شپی بیا بیا نرا دی دیو جنا عبادات تا متوجہ شی یادا چھ وطی فی القبول کوا لیواتت ندان بچ کوا وطی فی الدبرون کی وابتغو ما کتب اللہ لکم وقلو وشربو پشپو در رمضان کی خوراک اسکا کولش خراسکا اللیل کل حتی یتبین تردی چھ سرگن شیتا ستا سپین مزید تور مدینہ در رمضان پشپو کی خوراک کوا خوش سبارو خطو بس خوراک مراک بند حتی یتبین حتی یظہر لکم تاسد پارا الخیط الابیض اگر سپین رانا خیط ابیض نمرا سپین رانا دا من الخیط الاسود دا سپین شبا خطورا تیاری لیکن چی دا رانا پکی دا سی خورچ عدی ابن حاتم دا بالا خلان دی سپین تار و تار تاریخ اگر تار نمرا دا دا گندل تار دی اور اپا بس دنو کتوب ہے بلوگوں نے تیارے کم سپین و تور تار نخکاری رسول اللہ ترا ہے مرتب عمل سلامی انکا لعرید القفا ستاد آسد خوڑیر لوی دو چاہے نا مانی لاندے خط ابیض او خیط اسود را دی دا خدے انصاف دارا دین مراد دا فجر رانا دا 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 من الفجر ٹکے بیروس تورا ہے دیتا وی تفسیر القرآن بالقرآن تفسیری متصل عربم چے عربی بغیر دا رسول اللہ دا بیان نا دا قرآن پا مطالب ہونا پوئی گی اگر عدیب بن حاتب دا بردست فصیح بلیغ عرب دے دا من الفجر ٹکے چلے گا اگلے پتن لگی ثم اتم السیاما بیا تاسو پورا کئی روجا من الفجر الى اللیل الى غروب الشمس ترنور پریوتو پوری بدا روجنی سے ولا تباشروهن مباشرت مکوی دا ازواج سرا وانتم عاکفون پدی حال کی چتاسو اعتکاف کڑی پا جمعات ترغیب الی الاعتکاف طالب اعتکاف ہم خشے دے نیو طالب در رمضان پلسو آخرنو ردو کے اعتکاف کو نفی ایام الاعتکاف ہم دا طالب نکاح جمع ماز زوجن شکولے تلک حدود اللہ دادا اللہ تعالی قوانین دی فلا تقربوها دیتا نزدو کی گئی اما کذالک یبین اللہ دارنگ اللہ تعالی بینین خیق پلی لیلناس دا خلق دا فائدی دا پر
لعلهم يتقون دے دا پارا چی خلق دان بچ کی دا محارمونا او دا محرماتونا ولا تأکلوا اموالکم بینکم بالباطل مبارک روجی مونی ولی نو روجو کی تاس اخبال حلال سیستم نکتل دے وجن اس پا باطل بانے مالونا خوڑلن پریدے دا جاہلیت بدا مانا کی خلق بغلاغانے دا کی رشوتونا سسکولو نو دا روجی دا مقدس فریدی دا وجن پتا سکی دا اکل حلال اگر طاقت پیدا شلو نو دی یول سمیشتو کی بے اپردی مال تک ورے مگورا وَلَا تَأْكُلُوا او مَقْرَي اموالکم یعنی اموال اخوانکم اموالکم نمرد پل مال خود سر اخوانے سی اموال اخوانکم بینکم بالباطل غلا مکوا غصب مکوا رشوت مکوا او وَتُدْلُو بِهَا إِلَى الْحُكَّام لَم فکر مقدر دے او دلا تاکلو ما تحت وَلَا تَأْكُلُوا وَلَا تُدْلُو او مور کوئی دا غمال حاکمانو تا پرشوت بعد خلق تحصیلدار تا پرشوت پیسی ورکی چرا اپمان کئی ازمکا ما پسیو لکا ازمکا بھی پردائی او تا تحصیلدار او پتواری تا پیسی ورکی او اگا پتا پسی اگا ازمکا درس کی وَلَا تُدْلُو اَدْلَا يُدْلِي اِدْلَا مَنَا بُوکَ كُوِي تَخْكَتَ كَوَلُ اَدْلَا دَلْوَ اَدْلَا دَلْوَ اَدْلَا يُدْلِي اِدْلَا مَنَا تلقاء الدلو فی البیر دلت مراد ورکولی ما ورکوئی بہاد غمال حکامتا رشوت ورطا ورکی ولی لتاکلو چتاس اخری فریقن یو برخا دخل کو دمال نا پا گنا سرا وانتم تالمون تاسو تا پتا دا چنا پردے مال لے خبر تا پتا چنا پردے پتے دے تاسیل دارو گرداور پر ما پسی کھا نسنگے یو سڑے پردے شیدان پسی کھئی او حاکم تا لگیا در سطح پیسی ورکی یسالونکا دیتانا تپوس کئی عن الاہل دا شار رمضان دا وجنا دا اہلو پاس راگے بعض خلقو دا رسول اللہ نا تپوس کچھ مالی حاد الہلال یزید و ینقصو دا ہلال کلا ورکی کلا گٹی ولا یکون مثل الشمس على حالت واحدہ دا سبومی دا نور پشانو لینے دا نورک خوچرم کمینے دا راگلے او دا امیاش کلا وڑاوی دڑو بیش پی امیاش چی گو رئی نرئی او بیا رو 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 سما گٹو مکمل شی او بیا لگیا دے کمی تب پوسی اوکو دا فلکیاتو بارکی لیکن اللہ تعالی بیام جوابر کئی کرے یو ہدایت و نحوی طالب دا استاد نا یو تب پوسو کی چاہی دا شر جامعی سر تعلقی نو طالب مرٹا مناسب دا غدا حال یو جوابر تورکا نو سوال خود فلکیاتو بارکی دے فلکیاتو تخلوی رہ صدگاہونا پکار دی استرلابونا پکار دی داغی پا غریبانا چکم دانا پتا لگی سپوگمئی ثابت کے دل یا غٹے دل نور القمر مصطفاد من نور الشمس دل تا نور را خطے دے دکا غیتا دا شیشاونی سم خامخ دو پا دیوال بدا دی شیشی پورا را بور دی گی او کدور تا نیم لازتا سکے نیم را بور دے او کدا سدا نو دیو جنادا سپوگمئی را دا نورنا نو چکل دا نو سپوگمئی و نور میاد کس مکا حائل شی نو دیو جنادا غیرانا کی کمی او زیادتی رازی نو دا دا فلکیات و مسئلے مچی لی طالب تی دخپل استعداد مطابق تپوس کئی نو اللہ تبارک و تعالی ورطا جواب ورکو چو قل لهم تو دویتو آیا ہی مواقیت للناس دا اوقات تی دا پارا دا خلقو میاش تی دا نو منش بیوی شپن تم پتو لگی در رمضان میں اشرو خطا او پا سمندر کی مانگی تم پتو لگی چنا میں اشرو خطا پیامل سلام وی نحن امت امیہ دما امت ان پڑھ دے لا نکتب ولا نحسب دیتا کتاب و حساب نور دی پیامل سلام وی اشاہ رو حاکدا دریدارا چلسی نسمرس دیش او بیا پا دویم در داسیو کل چکل دیو کمو دیو شمی نو قمری صاحب دیر آسان دے شمسی صاحب دیر گران دے شمسی دنوری صاحب دیر گران دے دا خوص اخبارات رالن اور ایڈوگان و جنت رالن پخوا دانوی پخوا بدا شمسی صاحب دا پارا دا اندوان بامبران دا دہلی او دا امرسر و دا لاہور پا کسو کی گردی دل آج پاگن کی پہلی تاریخ ہے گردی دل با آج پاگن کی پہلی تاریخ ہے
اس وقت جد رہی آدھا اخبار یاد ریڈو نہ معلوم ہے خبر آدھا قمری صاحب کو کہ پہاڑ کے اسپوگ مہینے صحیح کا کہ پسمندر کے اسپوگ مہینے صحیح کا نو آسان حساب اگر قمری صاحب نے نو رہی تپوس کئی تو ورسائی دے فیدو تپوس کئی چھتا دے فیدہ سنا قل ہیا مواقیت للناس خلق دے پدری ابانے لگیا رہے اگر اجی نسی الکدا دا حج میں آشتا الکدا پلان کئی میں آشتا والحج پدے کے مواقیت تیر پارا دا حج وليس البر او ندني كي بينت تلبيوت درسوم جاهليت ترديد يا صليبا ده حج سفر تروان شو يا خبر تولاو او يلك ما نخو پاسپورت كور كير شوه ده كي كترا نهير ده ده چرا بغنو بيا وقت دروازه نداخل پا ديوال بيا ورطور پا ديوال يا ده كورتين پا چطر